ميونسپل ڪاميٽي دادو سياسي عتاب سبب ڪرپشن جي ور چڙهي وئي. دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. ميونسپل ڪاميٽي دادو جي آفيس جي باخبر ذريعن مان معلوم ٿيو آهي ته ميونسپل ڪاميٽي دادو سياسي عتاب ۾ هئڻ دادو شهر کي تباهه برباد ڪري ڇڏيو. ميونسپل ڪاميٽي دادو سياسي عتاب سبب شهر جي صفائي سٿرائي نه ٿيڻ، گٽرن جو گندو پاڻي نيڪال نه ٿيڻ، اسٽريٽ لائيٽس نه هئڻ سبب شهري روڊن تي نڪري آيا. ميونسپل ڪاميٽي دادو ۾ غير سياسي چيئرمين ۽ وائيس چيئرمين مقرر ڪري فوري طور دادو شهر کي بچايو وڃي. ميونسپل ذريعا. ضلعي انتظاميا دادو تي ڪو ڀروسو ناهي. انتظاميا سياسي عتاب جي ور چڙهي وئي آهي، انهن کانسواء ڪو به ادارو دادو شهر جي لاء ڪم ڪرڻ لاء ڪو به تيار ناهي. مٿان حڪم ملندو شهر لاء ڪم ڪنداسين فحال دادو شهر ۾ فوڪل پرسن مقرر ڪري ڇڏيا آهن ميونسپل ذريعا ميونسپل ڪاميٽي دادو غير سياسي چيئرمين ۽ وائيس چيئرمين مقرر هوندا هئا ته شهر جي صفائي سٿرائي ڊرينيج سسٽم اسٽريٽ لائيٽس جو نظام بهتر هيو هاڻي ميونسپل ڪاميٽي دادو سياسي ڀوتارن حملا ڪري شهر کي تباهه برباد ڪري ڇڏيو آهي دادو جا سياسي سماجي شهري ضلعي انتظاميا به سياسي عتاب ۾ هئڻ سبب خاموشي اختيار ڪري ڇڏي عام عوام جي دانهن ٻڌڻ لاء تيار ناهي متاثر شهري.